السلام عليكم زعما دوستان و مرغورون زعما مينوارون دن ما سردي خواجه مرغري ميناس دي يوم يور عليه بكي بل ما پیر بھائی دے بکے ما شادوان دے خکار کے اگے خسر عوام کے دا دے کوئی تبلغ گئی زبی او اتی او ز پخلا تا تو مہاتے برنگ الرحمن او راسی او تپا گو یو دن تری او نور اسی کی دی ولی رحمت ہے انشاءاللہ امید ہم چکو غمشی او دا ز مرگیری تا سلام و سلام